جیڑھے نوجوان ہن میرے علاقے دے پچھدن۔ تو بھائی جان مونیٹائز تو تھی ویسی، لیکن مونیٹائز ایویں تھیسی اگر تساں تعاون کریسو تاں۔ اگر تساں میرے نال تعاون کریسو، چینل کوں سبسکرائب کریسو، ویڈیوز وغیرہ ݙیکھسو، تاں ہی چینل مونیٹائز تھیسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ دوستاں دی خدمت وچ کافی ݙینہاں توں بعد ول حاضری۔ کجھ مصروفیات جیندی وجہ توں ڈیلی دا ولاگ تیار نہیں سے کر سڳے، لیکن اڄ کوشش ہے کہ انشاءاللہ ولاگ تیار کر کے دوستاں دی خدمت وچ پیش کر ݙیوں۔ تے ٻیا سݨاؤ دوستو، ٹھیک ٹھاک ہے، خیر خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ سویر the time ہے، اسیں دکان تے ویندے پئے ہیں۔ تے ماشاءاللہ کوئی سپیشل جیڑھا نا ٹاپک کائنا ہئی۔ تے مقصد ایہو ہے کہ تہاݙے نال سویر دا سلام۔ جیڑھے دوست شہر دے رہائشی ہن، دیہات دے رہائشی ہن، انہاں کیتے تے منظر جیڑھا نا معمول دا ہے کہ فصلاں، سرم، کݨک، تے اے جیڑھا ماحول ہے دیہات دا سویرے دا۔ لیکن جیڑھے لوگ شہر وچ رہندے پئے، انہاں کیتے اے منظر جیڑھا نا بڑا اٹریکٹیو ہوندے۔ تے ویسے ساکوں وی اے منظر بڑا چس ݙیندے سویرے سویرے، تے ہک تازگی ہوندی ہے۔ تے اچھا یار، تساں دوست میرے نال نا فیس بک تے تاں تعاون کریندے پیو۔ فیس بک دا جیڑھا میرا پیج ہے، او اچھا گرو کریندا پئے، اوندے تے اچھا رسپانس ݙیندا پئے دوست۔ لیکن یوٹیوب ہے جیڑھا یار، او سلو تھی ڳئے۔ تے کوشش کرو، مہربانی کرو، جیڑھے میرے جتنا وی ݙیکھݨ والے دوست ہیوے، فیس بک تے ہیوے یا یوٹیوب تے ہیوے یار، یوٹیوب دے اتے میکوں سپورٹ کرو، فیس بک تے وی سپورٹ کرو، اور فیس بک تے تہاݙا اچھا رسپانس ملدا پئے، اچھی محبت ملدی پئی ہے۔ لیکن یوٹیوب کوں جیڑھا نا میکوں سپورٹ کرو، تاکہ یوٹیوب چینل جیڑھا میرا چینل ہے، او جلدی اٹھی آوے۔ تے ول جیڑھا دوست میکوں ملدے، جیڑھا بندہ ملدے، یار تیرا چینل مونیٹائز ہے، یار تیرا چینل مونیٹائز ہے۔ تے میں کیا آکھاں، خدا دے بندے، میں مونیٹائز کیویں تھیسی؟ تساں سبسکرائب کریسو تاں، ویڈیوز ݙیکھسو تاں، ویڈیوز واچ کریسو، چینل سبسکرائب تھیسی۔ تساں سبسکرائب کیتا نہیں ہوندا چینل، ویڈیو ݙٹھے نہیں ہوندے، تے میرے کنے پچھدو سبسکرائبر کتنا ہے، واچ ٹائم کتنا ہے۔ یار تساں ہک دفعہ لنگھ آؤ، یوٹیوب چینل دے اتے آؤ، تساں وزٹ کرو، ویڈیو ݙیکھو، سبسکرائب کرو، میرے نال تھیوو، میرا حوصلہ ودھاؤ، انشاءاللہ چینل مونیٹائز تھی ویسی۔ اوندا ہک کرائٹیریا ہوندے، تے او جوں ہی جیڑھا نا کرائٹیریا اوندا جیڑھا مکمل تھیسی یا اوکوں جیڑھے ٹچ کریسوں، میں تہاکوں ݙس ݙیساں کہ چینل میرا مونیٹائز تھیوݨ والا ہے یا تھیندا پئے، لیکن فی الحال تہاݙے تعاون دی ضرورت ہے۔ جتنا تھی سڳے میرے دوست جیڑھے وی ݙیکھݨ والے ہیوے، چینل کوں سبسکرائب کرو، پیج کوں وی فالو کرو، لیکن چینل دے اتے نا جیڑھا او خاص میرے نال تعاون کرو جتنی شفقت تھی سڳے۔ بس یار ایہا درخواست ہے تہاݙے کنے کہ جتھاں وی ہیوے، غیر ملک اچ ہیوے، پاکستان اچ ہیوے، پاکستان دے کہیں وی صوبے، کہیں زبان نال تعلق رکھدے ہوئے، اگر میرے ولاگ تہاکوں اچھے لڳدن تو چینل کوں سبسکرائب کرو، پیج کوں وی فالو کرو تے ویڈیوز وغیرہ۔ خیر ہے، اڄ دا ولاگ اتنا ہی، تے ول انشاءاللہ کٹھے ہیں کہیں نیکسٹ ولاگ دے وچ۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨے حفظ و امان رکھے، اپݨے دعائیں یاد کریسو۔ اللہ حافظ۔